أبزخر كبردي ندبل سب هاليلويا دابيرا أبو منفس محرتك يا أبو نمسكنك حلنا هاليلويا أبو
ቅዱስ ናበሉ ዝሰግዱልካ ነፍሰካ ብረኸብኩ ኢየሱስ ቅዱስ ይኸብለካ ቅዱስ ይኸብለካ እባላፍ መላክ ቅዱስ ናበሉ ዝሰግዱልካ ነፍሰካ ብረኸብኩ ኢየሱስ ቅዱስ ይኸብለካ እባላፍ መላክ ቅዱስ ናበሉ ዝሰግዱልካ ነፍሰካ ብረኸብኩ ኣነ እውን ቅዱስ ይኸብለካ እባላፍ መላክ ቅዱስ ናበሉ ዝሰግዱልካ ነፍሰካ ብረኸብኩ ኢየሱስ ቅዱስ ይኸብለካ ቅዱስ ክቡር ዓብይ አምላክ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ክቡር ዓብይ አምላክ ቅዱስ ክቡር ዓብይ አምላክ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ክቡር ዓብይ አምላክ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ክቡር ዓብይ አምላክ ቅዱስ ቅዱስ ክቡር
ሃሌሉያ አብ አምላኹ እምነት ደሎ ሰብ ወይታ ሃሌሉያ በዚያ ሰዓት ዛውን ናአምነካ ለና አባይ ንስኻ አምላኽና ይኻ ንብላለና ወይታ ሃሌሉያ አብ ኩሉ ነገራትና ናአምነካ ለና ሃሌሉያ ኦ Hallelujah.
كل زخير عبد كل زخير كمن داي زفر كمن داي كمن داي زفر كمن داي كمن داي زشبر كمن داي كمن داي زشبر كمن داي حيال علو مساي تجينا علو مساي تتحيال علو مساي تجينا علو مساي تتحيال علو تجينا تجينا علو مساي كمن داي زفر كمن داي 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 هاليلويا እምነት አለኝ እምነት አለኝ እምነት አለኝ አንተ ሁሉ ትምክህት አንተ ሁሉ ትፈልግ አንተ ሁሉ ዝርህ አንተ ሁሉ ትፈልግ እምነት አለኝ እምነት አለኝ እምነት አለኝ እምነት አለኝ አንተ ሁሉ ዝርህ አንተ ሁሉ ዝፈልግ አንተ ሁሉ ዝርህ አንተ ሁሉ ዝፈልግ ከምን ዳይ ዝፈልግ ከምን ዳይ ከምን ዳይ ዝፈርህ ከምን ዳይ ሽብር ከምን ዳይ ዝሽብር ከምን ዳይ ከምን ዳይ ዝሽብር ከምን ዳይ ሩባ ሩባ ዲነሞ እኳ ሩባ ሩባ ወ ሩባ ሩባ ዲነሞ እኳ ሩባ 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 ዲነሞ እኳ እንተ ኸዱ ክቦ አይፈርህ እንዲሁ ዘሎ ክፉ አይፈርህን ክፉ አይፈርህ እንዲሁ ዘሎ ምሳይ ምኽሪ ኣምላኽ ኣባይ መንዩ ዝቕይሮ ታምላኸይ ዝበሎ ባዕሉ ዛዚምዎ ፀሓይ ዓሪብዋ ዝመሰየ መስሚሉ መዓስዩ ዝመትእ ኢለ ተተጸበኹ ሰባይ ኩብር ተስፋይ ዝገበርኩ ብዚኡ ኣምላኸይ ተበኺሉሉ ሰባይ ኮነ ተስፋይ ዝገበርኩ ብዚኡ ኣምላኸይ ተበኺሉ ሩባ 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 ዲነሞ እኳ ሩባ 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 ዲነሞ እኳ እተኸዱ ክፉ አይፈርህ መንዲሁ ዘሎ ክፉ አይፈርህን ክፉ አይፈርህ መንዲሁ ዘሎ ምሳይ ምኽሪ ኣምላኽ ኣባይ መንዩ ዝኽክሎ ታምላኸይ ዝበሎ ባዕሉ ዛዚምዎ ምኽሪ ኣምላኽ ኣባይ መንዩ ዝኽክሎ ታምላኸይ ዝበሎ ባዕሉ ዛዚምዎ ፀሓይ ዓሪብዋ ዝመሰየ መስሉ ፀሓይ ዓሪብዋ ወ ፀሓይ ዓሪብዋ ዝመሰየ መስሉ መዓስዩ
ክወሩ አሎ አይክድም ግን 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 ከምንዳዬ ሲፈርድ ከምንዳዬ ከምንዳዬ ሲፈርድ ከምንዳዬ ከምንዳዬ ሲሸበር ከምንዳዬ ከምንዳዬ ሲሸበር ከምንዳዬ ኃያል አለው ምሳይ እጅ ጀግና አለው ምሳይ እንደ ኃያል አለው ምሳይ እጅ ጀግና አለው ምሳይ ከምንዳዬ ሲፈርድ ከምንዳዬ ከምንዳዬ ሲፈርድ ከምንዳዬ ከምንዳዬ ሲሸበር ከምንዳዬ ከምንዳዬ ሲሸበር ከምንዳዬ ሃሌሉያ ኦ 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 ሃሌሉያ ደስ ባላቴና አነ ግርማዬናታ ሆይታ ኢየሱሰ ይባረክ ስምካ ደስ ባላቴና አነ ግርማዬናታ ሆይታ ኢየሱሰ ይባረክ ስምካ ሃሌሉያ ሃሌሉያ ኦ ሃሌሉያ
زبلو خزي تلم يا أمنو يا أمنو يا أمنو كله خزي غير يا أمنو زبلو خزي تلم يا أمنو يا أمنو يا أمنو كله خزي غير يا أمنو زبلو خزي تلم يا أمنو يا أمنو يا أمنو كله خزي غير يا أمنو زبلو خزي تلم يا أمنو يا أمنو يا أمنو أنت تعسي بسعادة تحيي فاطم سعادتي عسي يسوس تحسي يسوس تحسي بسعادة تحيي فاطم سعادتي عسينا نبلي يسوس تحسي بسعادة تحيي فاطم سعادتي عسينا نبلي يسوس تحسي بسعادة تحيي فاطم سعادتي عسينا نبلي انت يحزنني ايوه ومسكنة انت يحزنني ايوه ومسكنة انت يحزنني ايوه ومسكنة انت يحزنني ايوه انت يحزنني ايوه وقلتك انت يحزنني ايوه وقلتك شوف شبه انت يحزنني ايوه وشوف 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 شبه ايوه وشوف شبه انت يحزنني ايوه وشوف شبه انت يحزنني ايوه وقلتها انت يحزنني ايوه وقلتها انت يحزنني ايوه وقلتها انت يحزنني لا مودا تاكسي امرك يالوني وشوف شبه انت يحزنني ايوه وشوف شبه
እግዚአብሔር ዓብ ነገር ገይሩ ኣብዚ ከተማኹም ምስ ታሪኽ ናይ ህይወተይ ምስ ጽዋዓ ናይ ህይወተይ ምስ ዘመነይ ዝኸይድ እግዚአብሔር ኣብዚ ከም ዝገበረ ትማል ተዛሪበለኹ እቶም ትማሊ ዝረኸብናኩም ሎም ድማ ዝመጻኹም ኩልኻትኩም ጎይታ ይባርኩም ከመይ ትኾነለኹም ደሓን ደለኹም ኢየሱስ ጎይታ እስከ ክብሪ ሃቦነ ዝጎይታ እዚ ክብሪ እስከ ሃቦ ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር አምላኽና ይባረኽ ረቢ ድማ እንኳዕ ደሓን መጻኻ ወልካም ድማ ናይ ቤተ ክርስቲያንና መዘምራን ድማ እዩ በዓልቲ ቤት ድማ ናብዚ ሃገር መጽያላ ወልካም ካዓ እግዚአብሔር ከም ዝገይሩ አጋጠመኩም ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር አምላኽና ይባረኽ በሐቂ እግዚአብሔር ዝገበሮ ኣብ ነፍሶ ከፍና ዓቢ ሕዋተይ ኣነ ድማ ከም ዝዕድር ረኺበ ከገልግል ከለኹ ኩሉ ግዜ እንታይ ድብል ይመሃር ኣነ ኣብ ዝኸድኩ ዓዲ ሓድሽ ነገር ተማሂለ ዝመጽእ ዝገርመኩም እዩ ኣብ ዝኸድኩ ዓዲ ናብቲ ዘለኽዎ ዓዲ ክምለስ ከለኹ ሓድሽ ቅብኣት ሒዘ ምለስ ዝገርመኩም እዩ ኣብ ዝተፈላለዩ ናይ ኣሜሪካ ከተማታት ኣለዋ ዝበሃላ ናይ ኣሜሪካ ከተማታት ካናዳ ኢሮጳ ኣብ ዝተፈላለዩ ዝኸድኩዎ ቦታታት ኩሉ ግዜ ኣነ ኣገልግለ መንበር ኣነ ተገልግለ መጽእ ክብርና አምላኽ ይኹን ኣነ ተማሂረ ዝመጽእ ኣነ ተረቢሐ ዝመጽእ ሓድሽ ነገር ኩሉ ግዜ ሪኦሞኒ እንታይ ተማሂረ ሎም ማዓንቲ ካብ ዝኸድኩዎ ጉዕዞ ኢለ በይነይ ኣብ ናይ ጸሎት ጽሞና ይርእሞ ሓድሽ ነገር እግዚአብሔር ኣብ ውሽጠይ ይውስኽ ሓድሽ ቅብኣት ይውስኽ ሓድሽ ምርዳእ ይውስኽ ሓድሽ ዳይመንሽን ይውስኽ ሓድሽ ቅድሚ ሕጂ ተረኣዮ ዘይፈል እሞ በዚ ድማ እንታይ ይብል ኣገልገልቲ ድማ ክወጽእ ኣለዎም ሓሊፎም ድማ ኣገልገልትኹም ክወጽኡ ኣተባብዕዎም የብሎም ምክንያቱ ወፂኦም እንታይ እዮም ዘምጽኡ መስለኩም ሓድሽ ቅብኣት ሒዞም ይመጹ ሓድሽ ነገር ተሰኪሞም ይመጹ ናብታ ቤተ ክርስቲያን ናብታ ከተማ ናብታ ሃገር ሒዞም ዝመጹ ድማ ሓድሽ ነገር ኣሎሞ ኩሉ ዋናት ድመሃር ልብ ተዳሊና ኣብ ንኾዶ ኩሉ ድማ እግዚአብሔር ይመረና ኣሕዋተይ እግዚአብሔር ከንቀሳቅሰና ከሎ ክወስደና ከሎ ኩሉ ዋናት ድማ ሓድሽ ነገር እንዳገበረ እሞ ኣብ መንጎኹም ድማ ሓድሽ ነገራት ይገብር ኣሎ ክብርና አምላኽ ይኹን ኢንጂነሪ ኩላቶም ዞም ቀዳሞት ዝነበሩ ክንደይ ብኻት ሓሊፊ ከም ትማል በልኩም ባንኩቨር ብዙሕ ግዜና ንመላለሶ ነርና ንምዃኑ ኸ ንኽትፈልጥዎ ንገሊኹም ኣብ ገለ ነጊረኩም ነይረ ባንኩቨር ቤተክርስቲያን እውን ታብ ሲያትል ዘላ ቤተክርስቲያና ጀሚራቶ ፓስተር ስብሓት ዝተባሃለ ሓውና ቅድሚ 20 ዓመት መዘምራን እናመጹ ካብኡ ኢትዮጵያን ኤርትራን ኣብቲ እዋን ኣብ ሓደ ቤተክርስቲያን ዝነበሩሉ እናመጸዩ ጸጋ ቤተክርስቲያን ትርእይዋ ዘለኹም ዓባይ ቸርች ናይ ኢትዮጵያ ቤተክርስቲያን እውን ካብ ሲያትል መበገሰን ስለዚ ታናይ ሲያትል ቤተክርስቲያን ቅድሚ 20 ዓመታት ናብዚ ሰበኽቲ ናብዚ ዘመርቲ እንዳምጸትዩ እቲ አገልግሎት ጀሚሩ እሳቶም ድማ እናመጹ ድማ መዘምራን ካብ ዘገልግሉና ነይሮም ንሳቶም ድማ ካብዚ እንዳኸዱ ድማ ይባርኹና ነይሮም ካብዚ እንዳኸድና ድማ ይዝክሮ ኢንጂነሪ ብዙሕ ግዜ ኣብ ፍርቂ ድማ ንረኸብ ታናይ ሲያትል ቤተክርስቲያንን ታናይ ቫንኩቨር ቤተክርስቲያን ድማ ኣብ መንጎሎ ዶብ ኣብኡ ድማ ፒክኒክ ንገብር ቦታታት መሪፅና ድማ ካብዚ ቫን ተጻዒኖም ኸዱ ካብኡ ድማ ቫና ጽዒና ንመጽእ ኣብ መንጎ ንራኸብ ሙሉእ መዓልቲ ውዕልና ድማ እሶም ንቫንኩቨር ኣቱ ንሕና ድማ ንሲያትል ንምለስ ነርና ኢየሱስ ጎይታ እዩ ክብርና አምላኽ ይኹን ስለዚ ቶም ዳሕርዎት ዝመጻኹም ድማ እቲ ታሪኽ ምፍላጥ ጽቡቕ እዩ ምክንያቱ ብዙሕ ዘርኢ ካብ ሲያትል ቤተክርስቲያን ናብዚ ብዙሓት እናዘርእዮ መጽኡ ወንጌል እናደፍኡ ብዙሕ ግዜ እናተመላለሱ ገና ጀማሪ ስለዝነበረ ብዙሕ ዕዮታት እናዓዩ መጽኦም ጎይታ ይባርኩም ድማ አገልገልቲ እናተተካኹም ኣመንቲ እንዳመጻኹም እግዚአብሔር ከዓ ናብ ዘብጽሐኩም ጎይታ ስሙ ይባረኽ ስለቶም ዋጋ ዝኸፈሉ ከም በዓል ኢንጂነርን ካልኦት ድማ ጎይታ ይባርኩም ብዙሕ ናይ ብኽያት ግዜ ነይሩ ብዙሕ ዋጋታት ከፊሎም ብዙሕ ነቢዖም ብዙሕ ድማ ሰሪሖም እሞ በእውነት እግዚአብሔር ይመስገን ኩሉ ግዜ ኣነ እንታይ ኣምን መሰኩም ቀዳማይ እንዳሓለኻ እዩ ዓርኪ ሓድሽ ዘይኮነሲ ቶም ዝሓለፉ ከዓ እንዳሓስካ እዩ ዘመንና ሕጂ እንታይ ኣረበሽተ ግልብጥ ዝብል እንታይ ዝብል ሓድሽ እንዳፈተኻ ናይ ቀደም እንዳጸጋዕኻ ነው ናይ ቀደም እንዳሓስካ ሓድሽካ እንዳሓስካ ኣሜን ተሰምዑዋተይ ከምዚና ክንኮን ዘለና ምክንያቱ ቶም ዋጋ ዝኸፈሉ ቅድሜና ዝኸዱ መጽሓፍ ቅዱስ ምኮም ነይሮም ቶም ቅድመይ ናብ ጎይታ ዝመጹ ሐዋርያት እንዳበለ ጳውሎስ በዓሉ እኳ ነቶም ቅድሚኡ ዝመጹ ናብ ጎይታ ሪስፔክት ይገብሮም ነይሩ ጳውሎስ ድሒሩ ስለዝመጸ እቶም ቅድመይ ናብ ጎይታ ዝመጹ እቶም ሙርያት እቶም ዓበይቲ ወዘተ እንዳበለ ሽም ህቦም ነይሩ ስለምንታዩ ቅድሚዮም ናብ ጎይታ መጽዮም ወላ ጳውሎስ ዓብ ስራሕ እንተሰርሐ እግዚአብሔር ብኡ እንተተጠቐመ ነቶም ቀዳሞት ግን ኣፍልጦ ይህብ ነይሩ ክብርን እግዚአብሔር ይኹን እሞ ብሓቂ ድማ ገጽኩም ክርኢ ኣዝዩ ሓጎሰይ ቤተይ ኮይነ ኣስማዕ አንድ ቫንኩቨር ልክ ከም ሲያትል ዘለኹ ኣብ ካልእ ናይ ኣሜሪካ ወይ ኣብ ካልእ ናይ ካናዳ ዝኸድኩ ኮይነ ኣይስማዕኒ ኩሉ ግዜ ቤትና ገዛና ጌርና ኢና ንሪኦ ንዓኹም ከዓ ሲያትል ክትመጽእ ከለኹም ከዓ ቤትኩም ገዛኹም እዩ ኣሜን ተሰምዑ ኣሕዋተይ
ስለዚህ ሰላምታ ብርሃን ህይወት ቤተክርስቲያኑን ሰላምታ አለኩም ቤተሰቡን ሰላም ይላ በዓልት ቤተ ወንጌላዊት ምሕረቱን ሰላም በለለ ይላ እግዚአብሔር ይመስገን ጎይታ ድማ ረዲእና አማኸልኩም ክንመጽእ ትማለ ድማ ንዝሃብኩም ንዓድል አዚና ነመስግን ናይ በረኸት ጊዜ ነይሩ ጎይታ ድማ እንዳስፋሐኩም ይዘሎ ረሓቦት እንዳገበረልኩም ይዘሎ ገና ድማ ክትዓብይኹም አሜን ደሰምዖቴ እግዚአብሔር እሙን እዩ እግዚአብሔር ጸዋዕኩም እሙን እዩ እግዚአብሔር ኩሉ እዋናትና ክዲዮ ከለና አብስሩሑ አይጋገኝ እግዚአብሔር ተጋጊ አይፈልጥ እግዚአብሔር ስሙ ይባረክ ክብርና አምላክ ይሁን በሐቂ ዋጋ ዝኸፈልኩም ቀዳሞት ሕዋት ጎይታ ይባርኩም በሐቂ እግዚአብሔር ነዝኹሉ ዝድማ ክትሪኡ ዘብቃዓኩም እግዚአብሔር እሙን እዩ ክብርና አምላክ ይሁን ሓፊልና ሓደ ጽሑፍ ከነንብብና እምበር ናብቲ ናይ ሎማ ዓንቲ መልእኽቲ ዘሎ ናብኡ ከካፍለኩም እየ እግዚአብሔር ይመስገን ሎሚ ሰንበት ዝኾነ ጽባሕ ክትኣቱ ሰድኹም ትማሊ 7 ሂበኩም ነይረ ሕጂ ገሊኹም ስራሕ ዝተኣቱ 5 ኢሎም ምሸት ገይረዮ ኣብ ሒዘልኩም ምክንያቱ ጽባሕ ስራሕ ኣሎ ተምሃሮ ኣለዉ ክብርን እግዚአብሔር ይኹን 5 መልእኽቲ ካብቲ መልእኽትታት 5 ነጥብ ዝሓዘ ገይረ ከቕርቦ ወንጌል ማቴዎስ ኩላና ንፈልጦ ምዕራፍ 5 ክንሪና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብስልጣን ዝመሃረሉ ትምህርቱ ድማ ዘስተንከሮም أزيد ما ذكرهم تناي كرن تمرتي أبو قال خندرينا كل كونت دير أنا قال خاو تملقتي زيابي راب لبيض أمة نسيو كاود ما لما أنتي شرز قبركم مالتيو ماتيو اسم عراف حموشته كندريو خلنا كلنا نفلت أيو زيابي المسكن كان فقر عساس الاستخدام ببينا نسخاتكم أو مدريهم أو مغرتو أنت خده بمنتاي مكر بسبب كرجت نقدام مدرباي انت زي كوينس انبر ستأكم يبولون نسخاتكم برهان عالميكم نسخاتكم برهان عالميكم أبكرن زلا كتما كتكول أي كالانيو مبراتو أبيت نزلو كل كبره أبقوامك عندك سقلو انبر أبتعتي كفر كمبرو أبرهالو من إيو كموخا نتصبق قبركم ريوم أبسمايات نزل أبوهم من تخمس جنوة برهانكم أبكر مسب يبرح نصلي زلالماوي قدوس እግዚአብሔር አቦናን አምላኽናን ነው ድማ ጎይታይን አምላኸይን ከምዛ መሰለ ዕድል ዝሃብ ካን ድማ የመስግናለሁ እግዚአብሔር ጎይታ ሰራዊት አቦይን አምላኸይን እቲ ሁሉ ዝሐለፈ ዓመታት ዛቤተ ክርስቲያን ዚያ ድማ እግዚአብሔር አቦይ ብዙሕ ሓሊፋን ብዙሕ ወጽያን አብዘብጻሕኻ ድማ ነመስግናለና ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት አቦ ኩሉ ክብርን ዕቤትን ምስጋናን ንዓኻ ይኹን سلطهم قدامو زرؤ وانجيل دما نمسجنا لنا بزح وانجيلن بزح نبعتن أبز ختما تفتصميو بزح صومن سلطن بزح قيابي ربي ناي وانجيل مسرقح تفتينون تغيرين مو أبو نو دما حجي نظام كلهم من إسيات حواتنا دما مملش كباركم زيابي ربي أملاخين رأيهم يصفح أقلوتهم يصفح فقروا من حدنتهم من زيابي ربي يعبي حدنتهم كم عريترر بفقرن حدنتهم يفلتوا أنهم نزاقة ماذي أنا بركة يخون زيابي ربي زقبر كاي نقرنا مسكنا كالنا ناي تامرات أملاك تمسكن دنكن تامرات زقبر كاي تمسكن زيابي أملاك يسخال علبل أبزوم حواتي جمر كايو أبزوم حبر جمر كاي دما عمنا قرص زخون دما تمسكن زيابي ربي أملاكين نبارك دما باركم زوم لو متصنبر عقاش دما كلهم يباركوا زيابي ربي مملشهم دما زيابي يسفعوا ويتا زقبر كاي محرت أبانا بزحو نحنا زين تكم باروتينا اتزقبانا إنا غيرنا ويتا سخا زقبر كاي جن بزحو متمسكن كنا قلقلك يوحد دي أبي ربوي غيرنا يو إلنا إنني يتولو نقر يبلنا نسخا جن أبانا سريحا خمو تمسكن اتكرديت كلنا عخان بكالنا ويتا تمسكن نحنا لا تقيلنا نسخا خبرو وسدو مسكانا وسدو دي أبي ربوي كبر زبلو وسدو زيابي ربوين أملاخين أبزاخة تمازي أدما قويتا كدم عسران حدن عمت إقريك رقص بمخنيات فانكوور دما تي انترناشنال أقل وز خفت كايو يمسكنا كالله قويتا زيابي ربوين أملاخين نسخة على ما سنزل كادما كبر زبلن بكالنا مسكانا زبلن عخايخون وداسي زبلن عخايخون بقويتا بيسوس كسوسم كا حجي تزاربنا منفس كا يزاربنا نباري خادما ناي قالكا دقخ فتالي كان أفريق بقى إذن حواتي دما كفتو بنفس قدوس دما እግዚአብሔር أما أخلنا بناصنت يملالس بسم ጎይታና ኢየሱስ ንኽብርኻ ንጸልይ አሜን አሜን ጎይታ ይባረኽ ንበሩ ኸፈሉ እግዚአብሔር አምላኽና ተመስገነ ይሁን ካብዚ ጽሑፍ ዚና እምበር ንርኢ
እግዚአብሔር አምላኽና ተመስገነ ይኹን ሎማ ዓንቲ ንሪኦም በኣር ብርሃን ዓለም ኢና ክብርን እግዚአብሔር ይኹን ብርሃን ዓለም ኢና ክብርን እግዚአብሔር ይኹን ንሕና ኣመንቲ እንታይ ኢና ተላልኩምኒ ብርሃን ዓለም ኢና መጽሐፍ ቅዱስ ከም ዝነግረና ቃል እግዚአብሔር ከም ዝነግረና ብርሃን ዓለም ኢና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንስኻትኩም ጨው ምድሪ ኢኹም ጨው መቐረቱ እንተኸደኸ ብምንታይ ይምቅር ብሰብ ክርገጽ ንግዳ ምድር ባይ ተዘይኮይኑ እምበር ዝጠቅም የብሉን በታ ቀዳመይት ነጥበይ በቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አቅሪቦ ዘሎ ኣብዚ እንድሕሪኢኹሞ ማቴዎስ ምዕራፍ 5 ምዕራፍ 6 ምዕራፍ 7 ምዕራፍ 8 ትምህርቲ ይምህርዎ ኣብዚ ክትሪእዎ ከለኹም ብስልጣን እቲ ትምህርቲ ነይሩ ናይ ከረንት ትምህርቲ ንብሎ ምናልባት ነዚ 3 ወይ 4 ምዕራፋት እንተዳሪና 2 ወርሒ 3 ወርሒ ከምህር ዝኽእል እዩ ጣዕሚ ሰፊሕ ዝኾነ ኣርእስታት እዩ ጎይታ ኢየሱስ ተንኪፉ ወይ ከዓ መሂሩ ኣብቲ ትምህርቱ ድማ ኣብቲ ውድ ከሎ ታይሎሞ ትምህርቱ ድማ ብስልጣን ይዛረብ ስለነበሩ ድማ ተገረሙ ይብል ነዚ ትምህርቲ ዝኽምህሮ ከሎ ጎይታ እንታይ ገይሩ ምሂርዎም ታይልና ብስልጣን ምሂርዎ ብስልጣን ድማ ይተዛሪብዎም ብስልጣን ድማ ዓይነት ቃል ኣመሓላሊፍዎ ክብርን እግዚአብሔር ይኹን እዘን 4 ወንጌላት ክትሪእዎም ከለኹም ኣብ 3 ነገራት ክንጥቕልለን ንኽእል ኢና 4 ወንጌላት ክትሪእዎም ከለኹም ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣገልግሎት ኣብ 3 ክንመቕሎ ንኽእል ኢና ቀዳማይ ትምህርቲ ነይርዎ ካልኣይ ስብከት ነይርዎ ሳልሳይ ድማ ፈውስ ነይርዎ ኣገልግሎት ፈውሲ ኣገልግሎት ትምህርቲ ኣገልግሎት ስብከት እዩ preaching teaching healing ዝበሃሉ እዘን 4 ወንጌላት ጽሞቅ ንልኩምኒ ኣብ 3 ጽሞቃ ስብከታት ኣለዎ መንግስት አምላክ ቀሪባላሞ ንስሐ እተው እንዳበለንማ ወንጌል መንግስት አምላክ ድማ ክሰብኽ ጀመረ ትምህርቱ ድማ በስልጣን ነበረ እናዘረ ድማ እናፈወሰ ቁጡ ዘይብሎም ሕሟት ድማ ፈውስዎ ኣብ 4 ወንጌላት ትሪእዎም ከለኹም ጾሚኩም ተፈወሱ ሰባት ኣብ ጾም ተለኩም ማዓት ልሳኹም ክተውጹ ስለዚ ኣብ ፈውሲ ኣብ ትምህርቲ ኣብ ስብከት ዘን 4 ወንጌላት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝገበሮ ንሐዋርያት እናመሃረ ደቀ መዛሙርቱ ትምህርቲ እናመሃረ ከምኡ ድማ ስብከት ወንጌል እናቕረበ ከምኡ ድማ ናይ ፈውስ ኣገልግሎት እናካየደ ድማ መንባሩ እዘን 3 ዚአን ሒዘናልና ኣለዋ ስለዚ ሓንቲ ካብተን ብስልጣን ዝመሃራ ድማ ጨው ምድሪ ኢኹም ኢሉ ይሕዋተይ ንምንታይ ኢኹም ጨው ምድሪ ኢልዎም ነቶም ደቀ መዛሙርቱ እግዚአብሔር ስለዝፈለጠ ጨው ምድሪ ኢኹም ስኻትኩም ኢልዎም ጨው ኩላና ንፈልጦ ኢና ጨው ካብቲ ሓደ ነገራት ዝገብሮ ነገራት እንታይ መቐረት ዝህብ ጎይታ ድማ ነዞም ደቀ መዛሙርቱ ክነግሮም ከሎ ንስኻትኩም ናይዛ ምድሪ እዚኣ ጨው ኢኹም ነዛ ምድሪ እዚኣ ከተመቅሩ ትኽእሉ ጣዕሚ ከተምፅኡ ትኽእሉ ንስኻትኩም ኢኹም ብዘይ ባኻትኩም እዛ ዓለም እዚኣ እዛ ምድሪ እዚኣ ድማ ጨው የብላን መቐረት የብላን ኢልዎም ጎይታና ኢየሱስ በዚ ድማ እዩ ንስኻትኩም ጨው ምድሪ ኢኹም ኢሉ እግዚአብሔር አምላኽና ይመስገን ኣነ ንስኻትኩም ናብ ህይወትና ክንመጽእ ከለና ድማ ጨው ምድሪ ንሕና ኢና ጨው ናይ ቫንኩቨር ንስኻትኩም ኢኹም ጨው ናይ ሃገር ንስኻትኩም ኢኹም ጨው ናይ ህዝብና ንስኻትኩም ኢኹም መቐረት ናይ ህዝብ ንስኹም ኢኹም እግዚአብሔር ጨው ክትኮኑ ድማ ፀዊዕኩም ኣሎ ኣመን ተሰምዕ ኣመን ተሰምዖቴ ሕጂ ኢኹም ዝብል ቃል ከኣረይዎ ሕጂ ጨው ግበረኒ ይኮነን ጨው ኢኻ ኢልካ እዩ ሓደ ግዜ ጨው ግበረኒ ንብልና ጽቡቕ እዩ ትሕትናና ግን ጨው ኢኻ ኦልሬዲ ኣመን ተሰምዕ ምክንያቱ ጨው ኢኹም ይብለና ዘሎ እግዚአብሔር ጨው ኢኹም እስኻትኩም ዘለኹምሞ መቐረት ኣለዎ እስኻትኩም ዘለኹምሞ ጣዕሚ ኣለዎ እስኻትኩም ዘለኹምሞ በረኸት ኣለዎ እስኻትኩም ዘለኹምሞ መቐረት ኣለዎ እስኻትኩም ዘለኹምሞ መቐይሮ ኣለዎ ሃሌሉያ ምክንያቱ ይብሎም ኣሎ ጎይታ ንስኻትኩም ጨው ምድሪ ኢኹም ሕዋተይ ኣብ ውሽጥና ዘሎ ጨው ዓብዩ ንሕና ብዙሕ ግዜ ጨው ምህላው ኣብ ውሽጥና ኣይንዝክር ኢና ወይ ኣይንርዳን ኢና ጎይታ ግን ኣብ ህይወትኩም ዘሎ ጨው ዓብዩ እግዚአብሔር ከምጻኩም ከሎ ድማ ነፍስ ወከፍና ካብ ምድሓና ጀሚሩ እግዚአብሔር አምላኽ ናብ ዘጓዓዘና ሃገራት ጀሚሩ ናብ ዘርግጸና ምድሪ ጀሚሩ እግዚአብሔር እንታይ ምጽኢኩም ዘሎ ጨው ምድሪ ክትኮኑ ይሕዋተይ ሕጂውን እግዚአብሔር ስሙ ተባረኸ ይኹን ኣብዛ ምድሪ እዚኣ ጨው ክትኮኑ ምጽኢኩም ኣሎ ሕዋተይ ሕጂውን እግዚአብሔር ዝብሎም ዘሎ እዚ እዩ ጨው ካልእ ነገራት ዝገብሮ ድማ እንታይ የመቅር ጥራይ ዘይኮነኻ ጨው ካ እንታይ ይገብር ኢኻ ይዕቅብ እዩ ሪዘርቭ ይገብር እዩ ጨው ናይ ምዕቃብ ተኽእሎ ኣለዎ لمون حواتي إذا بحاجات تبالاشي هذا العالم እግዚአብሔር መስገን ክዕቅቡዋ ዝኽእሉ ከድሕንዋ ዝኽእሉ ቤተክርስቲያን ጨው ምድሪያ ህዝብ አምላኽ ጨው እግዚአብሔር ይባረኽ ቤተክርስቲያን ጨው ናይዛ ምድሪያ ይሕዋተይ ሎሚ ክትሪእዎም ከለኹም ዓለምና ከመቅርዋ ዝኽእሉ ሰባት ትደልያ ኣላ ንዓለምና ከመቅርዋ ዝኽእሉ ግን ናይ እግዚአብሔር ሰባት እዮም ሕዋተይ ኣነ ንስኻትኩም እያ ደቂ ሰባት ተስፋ ቆሪፆም ኣለው በዚ እዋን ትሪእዎ ኣለኹም ሰብ ተስፋ ዝቆርፆሉ ግዜ
سب تسفى تقرص أول جزء بزح جزء سب تسفى تقرص ريهم مرة لهم بوزح من قدي تسفى تقرص هذا جزء حنت حفتنا أنا راسي أبنرسين هم آتيا دحراي أنا بجزء يدول دهاي كفلت إلى حفتنا كانسر حد واسز نبرة أب كبير كنا تاسز نبرة نتصلي مو ندول الله حجي كدول كله تا أب نرسين هم دلاد ماني ياو ناتق تايكونتن كالو سبات يلعلوه حجي حدا معلتي خلته معلتي ثلاثة معلتي يقبلان هبان قلبلن تنا نستهباني رابع قلب مسكون نسلشون كنده جزينا عاطر حزدون أنا خزيدولنا تأمينا زلي Mom, can I pray for you? Yes, of course. I need a prayer. نعاطر حدا خد أتدول ساتر حق ولا هجر كاخوين أتدول لا أنا خد صلوت يليني ما من عخ خد صلي لك صلوت قبر حج خي نقول هبني كتصلي لنا of course كبك يا حج تعابرك أتصلك وانا أتصلك أنا كلها نحاده يكون من شركة أنا هنا حج أنت أتمل كدول كله حج دقاقي ما كرمنا تأير تراويج من صلينا تم صعدوا صلي له مغنياتو صل كا نعوم ترحنا توم ناتهم هزبي تصلي لا تسمعوا تاسبيت حنت سبيت مساعد لهم تسمعوا نحنا ها تصلي لك صلوت كون دلينا ترى سايكون ندليا حجي نحنا ونصموا لناكو نحنا ونكو درينا سب دلينا نحنا ودزاربنا ندلينا نحنا ولصيقنا سب ندلينا اذا ابنت ري وحجي امول امريكان علمنا نحجي ابزي دبل عد تيمليو صمواغن مليو بادونت مليو وشتهم قفو زخونه ጨው ዝደልዩ መቐረት ዝደልዩ ሰባት ብዙሓት እዮም ኣሕዋተይ ኣነ ንስኻትኩም ከም ናይ እግዚኣብሔር ሰባት ክንገብሮ ዝግባአና እዙዩ ጨውና ይውፃ ኣሕዋተይ መቐረትና ይውፃ ኣሕዋተይ ንሕና ነዞም ህዝብታት ንበረኸት ክንከውን ይፀዊዕና ኣሕዋተይ ጨው ኢኹም እግዚኣብሔር ይባረኽ እንታይ ተዳልኩምኒ እግዚኣብሔር ኣባይን ኣባኻትኩም ዘቐመጦ ናይ ክርስቶስ ጨው ኣሎ ማለት እዩ ሕጂ ስኻትኩም ከኣኒ እግዚኣብሔር ኣብዚ ከተማ እዚ ደው ኣቢልኩም ኣሎ እግዚአብሔር አምጥኩም አለው በሀገር እዚ እግዚአብሔር ከአንጫው ክትኮን ጸውዕኩም አለው ጥራኒ ኤርትራውያን አይኮነን ንኹሉ ኻይኹም አሜን ደሰምዑዋቴ ጨው ምድሪኹም ክብርና አምላኽ ይኹን አብታአትዎ ጨው ክገብረኩም እግዚአብሔር ምክንያቱ እግዚአብሔር ጸውዕኩም ዘሎ ብዕላማዩ ከተመቅሩ ሎሙን ሕዋቴ ከነመቅተ ጸውዕና ኣለና ንመቐረቲና ተጸውዕና እግዚአብሔር ጣዕም ክንብ በረኸት ክንብ የሴፍ አብዘለዎ በረኸት ዘይኮነኒ بمخنيات يوسف دما እግዚአብሔር نبيت ጶጥፋር دما ባረኾም ይዘና እግዚአብሔር ባሪኽዎም مخنياتو بحادثብ ተባሪኾም ሎሙን ሕዋተይ ኣብ ህይወትኩም ዘመን እግዚአብሔር ኣብ ዝምጽኢኩም ዘሎ ድማ ንበረኸት እዩ ክብርና አምላኽ ይሁን ጨው ክትኮኒ እግዚአብሔር ይመስገን ነዛ ከተማ እዚያ ንህዝብና ሎሙን ጨው ክንከውን እግዚአብሔር ደለና ህዝብና ረእይዎ ሎሚ ክንደይ ተስፋ ወዲፁ ዘሎ ምፍልላይ ኣጽሊእዎ ንዝኣምኖ ጨኒቕዎ نزما خرود طفو جزينا زلنا حج حزبنا ازيد ما بوزح من قدي تدناغير وزل اواني بيت اخزيان غنا توصالوا بيت اخزيان وصياغنا ጨው ክትከውን እግዚአብሔር ይባረክ ጨውና ድማ ንሙሉ ዓለም ኮጽ ሕዋተይ ነዛ ከተማ እዚያ ንሆ ንህዝብናን ካብ ህዝብና ሓሊፍኩም ድማ ንኻልኦት በረኸት ክትኮኑ ጎይታ ጸጋብ ዝሓልኩም ምክንያቱ ዘረባኹም ብጨው ተቃመመ ይኹን ይብሎ መጽሐፍ ቅዱስ ኣብ ቆሎሴውን ስለዚህ ጨው ንቤትና ጨውን ቤተሰብና ጨውን ከተማና ጨውን ሀገርና ጨውን ዓለምና ክንከውን እግዚአብሔር ጸውዕና ሕዋተይ ስለዚህ እግዚአብሔር ካጨው ገብሮኩም ዝገርመኩም አውጭኩም ዘሎ ጸጋዓቢ ሓደ ዋናት ይመስለኩም አነስ እንታይ ያለን ይኹም ንብል كل ነገር ይብለኛ ንብል ኩላህና ግን አባኻ ዘሎ ጨው ግን ዝገርመኩም ክወጽኸሎ ክዘገልግል ከለኻ ክትምስክር ከለኻ ክትነግር ከለኻ ግን ዝገርመኩም ነገር ሓድሽ ቅብኣት ይመጻ ውሽጥኩም ምክንያቱ እግዚአብሔር ኣብ ህይወትኩም ዝገብሮ ነገራት አለ ሕዋተይ እነዚህ ድማ እግዚአብሔር ጸውዕና ድሎ እግዚአብሔር ንዓኻትኩም ምጸውዐ ድማ ፋሚሊኹም ከም ጾም ይጅኹም ደቅና ከም ጾም እግዚአብሔር ይባራ ሕብረተሰብና ከም ጾም ሕዋተይ ነዚ አሚንና ግን ንሕና እንታይ ክንከውን ኣለና ናይ ብሓቂ ጨው ምዃንና ክንፈልጥ ኣለና እግዚአብሔር እዚ ጨው ይኹም እንተዳኢልና ሲ ናይ ብሓቂ ጨው ኮይና ክንመጽእ ኣለና ክንሓስብ ድማ ኣለና ሓደ ዋና ተስፋን ቆርጽና ሞ ከመይ ገርና ኢና ክንምስክር ሞ ከመይ ገርና እዚ ህዝቢ ክንመጽእ ንብል ግን ተኣባኻ ዘሎ ክርስቶስ ክሰርሕ ተኣባኻ ዘሎ መንፈስ ቅዱስ ክሰርሕ ተኣባኻ ዘሎ ክዓዩ ስለዚ እግዚአብሔር አምላኽና ይመስገን ጨው ድማ ኢና አሜን ደሰም ሕዋተይ ጨው ኮይኹም ናይ ኩሉ ሰብ ጨው ይኹም እግዚአብሔር ጨው ይገርኩም እግዚአብሔር ስሙ ተባረኸ ይኹን ስለዚ ኣብ ህይወትኩም ዘመን ሕጂውን ሕዋተይ እግዚአብሔር አምላኽና ይመስገን بفقري الناس تأمركم بحالنا الناس تأمركم نظام مدري أشوا كونكم كتركوا بحواتي
نحنا يمسلنا خو نابرانا خنا محيش بيتسبنا خن حجز كمزن يمصينا نبل خول እግዚአብሔር ግን ክኒኡ ዝኾነ አጀንዳ አለው ክኒኡ ዝን ሐስቦ نحنا አብ አእምሮና ነማላልሶ ክኒኡ ዝኾነ አጀንዳ አለው እግዚአብሔር ባና ገሮም ክድሕኑ ዘለዎም ሰባት አለው ባና ገሩ እግዚአብሔር ክሰርሕ ደል ያለው ምክንያቱ ንሱ ጫው ይኹም ይልና ለሕዋተይ ጫው ናይ ዛምድሪ ይኹም ድማ እኮዳ ሚሽነሪ ድማ ይኹም ናይዞም ጻዕዱኻ ሚሽነሪ ይኹም አሜን ተሰምዕ አሜን እስከበል ሕዋተይ ነዞም ጻዕዱ ሚሽነሪ ስኻትኩም ይኹም ሕጂ ተጽቢቶም ተስፋኦም ዘሎ አባና ሕዋተይ ምክንያቱ አብያተ ክርስቲያናት ይሞት ከም ዘሎ ብዙሕ ነገራት ይሃርም ከም ዘሎ ስለትፈልጡ ዘለው ብዙሓት ጻዕዱ ድማ ሕጂ እዞም ወጻተኛታት ገለርኹም ብኦም እግዚአብሔር ክሰርሕ እንታይም ድሉና ናይ ሓበሻ ተነገር አለ ወደ ቃጽላ ከም ድሉ ዞም ጻዕዱ ቀዳመይ ተቃጽለካ ጸሎቶም ይቃጽል በርበሮኦም ካ ይቃጽል ናይ ሓበሻ ጸሎትን ናይ ሓበሻ በርበረን ይቃጽል ሕጂ ሓደ ጻዕዳ አሎ ዓርከይ ክንጽሊ ከለና ምሸት ታይብል ሓዳር ክልወና ከሎ أنا أقول مني زناتكم زنا هنا صب حداري تبل كأي أي مطلنا يبل كم يقولكم تخلوا بل إجزابي زخلنا حج كل جزء تصلي بل من فساوي أقل قال باسوري حج أنت أيبو حبشة صلاتهم من بربرهم من الكاسري أجان أنت ذاك كاسر صلات لكم حواتي شو لكم أوجتهم حواتي إجزابي كان عنا ترى نوصلوا كان عنا ترى حمص نوصلوا حكنا ترى نوصلوا بر ذاك كاسر صلات هوانا يزلوا أجان أنت ذاك كاسل أبانكم وزلوا كبابي أزلوا زبل صلوت حبيركم أبني حمص ليو حبيركم أبني عربي ليو كاسل خدوا خلهم بصلوت بصوم قرب خلهم حواتي أجان أنت بعلم كوتشيم كبرنا أملاكم نفساتكم تصلوا تريوهم سماياتكم خفت كله تريوهم أمين ده سمع نقرأ ما قد مزج أو زبلكم حدا جزء حدا باستر نفسيات المسيو ني عرفتي فاكيشن كجبر مسيزي ده هار فاكيشن وديو كابسياتل نعدو كملس كله دما حدا تاكسي تصويعو تاكسي دما شماغل بتكسيان نايو دحار كبصحوني ايربورت خيد كابي عديخا كابزي كابي ارترا تاي تقبر كم ذي لقلقل اقلقالي بتكسياني شماغل وانا ون باستر يبلو السباي نعرفتي امتسي كابيني هاقريخا كابي ارترا مو نحنا دا صلوت لنا حدا كونفرنس لنا تاي تقبر تاي كوزخونا كونفرنس بزعبا ميشينيو حانت خبتن ميشن نصلي نبرنا دما بزعبا ايرتراي سلازي ايرتراويان كبصحوا لهم إلنا إنا نصلي عبي كونفرنس كاخنا كايدينا مو باستر كلكم دوبلو ولنا اقاطا من تا بيزنس كارد ناتي دما اب ايدونيرا علنا زي ايلو خا كاب جيبوسيو تانا بيتخسيانا كارد هابتن بيزنس كارد نعهبو سباي عد خي دحتو سنه دوللي باستر قال ابلني باستر سكات كويسكانسن يدولل كادلو حدا ناتاتكم كاب درايفر هيبني شمكا مو فقدنيا تكون كاس اكتوبر مزحج سبتمبر دلو اكتوبر مثلو اكتوبر سي ابو كونفرنس على موني او استقلقلو مرحبا صلوتنا يدلي تقبل يالو يس باستر منم كتصلي لهمنا بلكاني صوريو نعخاتكم كميشنري اكزابير يبارك نعخاتكم كاكزابير كقلقل صويعني بقى تصلي به كسدل كات تيكيت يلو تيكيت سديدوم ني دحري 3 سومون نافت عدوم كيدي ويسكانسن زبال عدي تقا شيكاغو زغوني د عبلالي ناي صعدو عد مالتيو دحار انتاي تبايرو انتاي سباي نحنا نو وحي زب زعبا ايرتراسي نصلي نيرنا كن سب زرخبنا سينا باستر ايرتراو كن يرخبنا زعبا ايرتراز نغلنا ونا يرخبنا حجي بزحات باسترات يصويع زلو خيدو عربي قدام سنبتي 3 معتيو كونفرنس ابو كونفرنسيو دحار كابتوم سبقت تصوع دما انا حدا مغنياتو ني ارتران افريقان وين صليم وكيل دما انا لخو كالوت كا ببناتهم صعدون كالوت كا صويعمهم زغرموكم حنت قال تزاربكم شو انت اليوم ابوتاتكم زر وانجيل عنا صو نزيحهم يوم ابوتاتكم فلاينا هنا بيت خسيان فلتي ابشن 948 امريكا ميشنري مسيو اسرائيل نصات وصخلا مالتو هاجر كتكون كلا اسرائيل ميشنر امريكا ام نقفاتهم كم نقفنا على فعبت كم ندابلو سق عسبرا مسيو امريكاوين ابوتاتكم وانجيل ذريوم صو كوينم نام اتفرد ما بقيليو ناي تفرد ما حدا انا لو مغن عخاتكم ميشنري تبلكم امريكا بصح لو ما عنتنا عخاتكم كاني اغزيابير اتزرين ابوتاتكم ابانا مصيت صوسي نعخاتكم كان دغنا صو كنكون مصينا لنا سلازي اغزيابير نعخاتكم ما هيبنايو اغزيابير تمسكن يكون اسخاتكم كان جناناكم نعخاتكم كان وانجيل كنبصح دما اغزيابير صويعنايو زغرمكم ناي اغزيابير حيل او تغليصو اغزيابير كميز امسله وان كونفرنس او ويسكانسن اغزيابير هيبني تاي خاطري من تلاقيكمني اغزيابير انت لا يصعدو هيبناي
نحنا إنا أصل بابلنا إيرترا خن بابا خاتل حقنا ذل نمبر إكزيابير إيرترا يكون العالم كبكاي آمين نفسم حواتي إكزيابير كاب يوساليم نبي يهودا ناب سماريا كاب سماريا دمك صعب يدنا كسعة وسن مدري نحنا كو أبي يوساليم أي ودانا يوساليم ترحنا بدنا هزبنا صبوا هزبخا كيني هزبخا خاصة كيني هزبخا ما رأي خايبسا ساتو منات إكزيابير يوم أبي إكزيابير أجندة له أبي إكزيابير حساب له أبي إكزيابير مدب له أبي إكزيابير برنامج له نعتاتهم كأجو كون سوي عناي جوينا حواتي جوير تراوت راح يكون كان جو حزب عالمي خا أفضل ما خندي عليه دلو هندو دلو تشاينيز دلو كله دلو دما إكزيابير بيتقسيان تسي إكزيابير صلاتكم سمعوا إكزيابير كو دقبرو نجر هالو حواتي كس ندابلكم لما نايدك أنا نايزم تين إجرات كإنجليزية برنامج كأخفوت إكزيابير بارك نإنجليزية سيرفيس كأهلهم إكزيابير بارك توم نيو جنريشن دك نادرو سكند جنريشن لما إكزيابير أملاك بتصحهم بوم جيرو أخسر رحمتي آمين دو سلازي جوينا حواتي نايزم مدري جوينا حواتي نحن أبو ذي حكي عندنا أب سبي بسندري زلنا كوي هذا كذا قلت أنا عبد مهارن تايلين إيرترا حيت بالهابتون ودي أنا علمي بك زيابير مسكن نحن هذا كذا ساعات عندنا ثاني هزبنا ذي دحني هذا كذا طوية بلنا مو توم كالوت كهزبيا يكون أبو كوي أنا خم يرتاو خد حين يسب كل كذا صلوتي جن زيابير كأبجان داك زيابير جن نخالوت كأج أو كنكم صوي عناي أمين دحواتي سلذي رأيهم أبصراحة ترخبهم تشاينيز أبصراحة ترخبهم كنداويان أما مسارحتهم الساتهم كأمدحان إداليوم ساتهم كأج أو كتكونوا مدالكم قويتا أمين دسم حواتي أمن قصة سماي كأخن دي إرتراوي مسك خايب لكاني أمن قصة سماي كن دي نفسات مليس كان بقويتا كن دي إرتراوي كن دي إثيوبيا كن دي حبشان بقويتا مليس كايبني بس حاب قدوس كن دي نفسنا بأملاخ مليسنا أمين دسم حواتي سلذي جونتنا عالم الحجب يا نإسرائيل تراي كون دولم دلو بيتا نظام عسد دخل دول صحون كله جو مدري يزبل دولو تقال كتير ما برهان عالمي يزبل دولو تقال سلذي حواتي لومون إكزيابير أبانكومر زجمرو سرح الناس قاعد تصلح خمس نسياتنا أمريكان برخت تكونوا ما نفلت كم أخلكم عبيتنا إكزيابير تتحسوا ما نفلت إكزيابير أملاخنا عبنا قرد تقوم لهم ما نفلت إكزيابير جو غيرو نمزحنا قرد تقوم لهم سبات كم منقهم قوت سخوليهم سلذي جو مخنا جن كنبلت علينا نحنا إكزيابير جو كنكون صوبعناي كاليتي مساعدة برهان عالمينا كبرنا إكزيابيرون تار السيد مساء برهان عالمينا مغنياتو بيتا دم أبزتايل له نسخاتكم برهان عالميهم نسخاتكم لتوم لك مزام تقطع كويس زارب نسخاتكم اليوم برهان عالميهم أبكرن زلا ختماس كتبوا ولا كالان أبقومون تدعى حنت مبرهاتي أبلع على تدعى الله كتبوا ولا كالان كل كذا دم أبلع على خوانيات الرأي بيتك سيان دم أبكرن زلا تبره برهان تبريه يا حواتي نسخاتكم برهانيهم حواتي لو مون إكزيابير أبخاتكم تسويعكم زلوا إكزيابير نزعلا مازي مريضكم زلوا إكزيابير أبو قداي سلزلوا مغنياتو إكزيابير علامة له برهانيهم قبل كله تصحف صيلي كونه مغنياتو برهان نهزبنا برهان نخبابينا برهان أتصل ما زلوا سبعة برهان دنزيزهم زلوا برهان تسفعوا يصوم زلوا برهان حتى حزوهم زلوا برهان بتصل ما تأثروا سبعة برهان إكزيابير برهان كنكون صويعنا أنا برهان عالمي مو أتنصعبني دما برهان هيوات كركب ينبر دقيم بتصل ما دما كتو أي ملالسني وانجلي وهاني شمون تعسد تلتهم إلى الناي أنا برهان عالمي لقوي تايسس أتنصعبني دما ببرهان كملالسين بتصل ما دايك خين يحواتي برهان عالمينا نايب حقي كم تدمالي زمسكر كلكم فانكوفر نبرختي أنا عاي أبزم ممصي زيابير أملاخ نبرخ زجوراتي زعابي من قد انتهى دقنا إنترناشنال أقول كابزيات خفيتو مغنياتو بيت ما أسرتي ديتنشن سنتر زلوا سبات كابزيات وليدهم تمال بالكم مغنياتو أبزيان تزيمت سنيرك على أي جزء إنجنير مسكريو زيابير تمسكنهم كلا أي جزء كونفرنس بكل تشح عم تمرت أب ديسمبر كلا أي جزء كونفرنس كجبر أنت زيمت دقيت هاي متخفتن إذن عصرت شو عمت أبيت ما أسرتي تاكوما زلوا أقلوت كذي توليدو زيات وليدات خبانكور مولادي زي أبيت تمسكن يكون مغنياتو نابزت تدي مت تدقيم تخفتن كل كذي هذا الإنجنير حجي ونكو عن بانكور ذكر كل عقد معصران هذا عم تخفت تدق
مغنياتو إذا كلهم أب سياتل أب ديتنشن مينستري نعسى شو عمت بوليت أقولكم حجيت أبتناتي أقول وتايبلسي كابتن ما سوت زلوا 56 سبعة لنا نصرهم سابتي ناي وورلد ريليف كابتن حجي كابتن سوت تايبلو أنت باسر هابتم سخاس سينر كونكا كاب سوت سي نخلهم سينر قديم يوم حجي قالوا قرفوا قالوا وصل قالوا هلون اليوم سخ 10 شوعة عمت قال كلا نسوت قديم كنا 4 نسطرح قدمان سانجلن زغبر الله سخا قلنا توم سوت قديم كنا كمي صنيع خاطو طويلك نتا حسكيا راي طويلك حسكيا ابز 10 شوعة عمت دما እግዚአብሔር መስገን ብዙሃት ኤርትራውያን ኢትዮጵያውያን ቻይናውያን ኮሪያውያን ራሻውያን ቪየትናማውያን يوغنداويان كينياويان إثيوبياويان ميتن عساتن هاجر أزخوني لما እግዚአብሔር ردينا هم تمال بوهم عب فريو ناي فانكوفر فريو بحد وجن እግዚአብሔር صلوت تعب زلم እግዚአብሔር فريو أسرانت شعتن شحن شمون تميتن سبعان كلتن سبات أبع 10 شوعات عمت قويتها تقبله أقالوا نبلنا كم زي قال مجنانا له شوعات الحينهم بعسة ربحوا 7 ولخا ميت الدحانو الشهيد أبانا مجنان يلن كم زلوا داتا زحفناهم زي أبي تمسكن يكون شديش شحن حموش ميتن دما أتأمقنا يوم تاملا حيل ذهبنا دما شديش شحن حموش ميتن أو داتنا ولد كبرنا زي أبي يرون زحونا ربي قويتها يباركو فلتي بتبو حد حلفي قويتها يبارك ربي مركب كمان حدا أب بيت ما أستتزخبكو زما أخلنا ذلوا ربي حونا يوم كبرنا زي أبي يرون إيرتراويان بزحسب بعد ما أول خيمناهم زم كلهم مكسيكو تحسهم زمصو أو يوم زمصو زم كلهم بوردرات تحسهم زمصو أبتنا هنا بيت ما أستيهم أبت بريزنجن إجزاء ردينا نعسى شو عتعمت إجزاء دقة فيديو الصخا ناي فانكوفر فريز بلانه إتجزاء أملاخ نابزم سيو إتدقى زخافة اللي شعيو زيابير أملاخ مسكن حواتي سلازن انتهي تمهار تبولكمني إذا أنا حجة عهاتكم زقلقلكم زلخ أقلوت أو خن كيد كنا نريفره نفسات كتمقوا نفسات كأمنوا نفسات نبغي تخمت صهر يكلنا هذا خباتهم زقر مكوميو إزيابير برهان عالميهم ذلوا هذا مسكرنت إيميل سدد لنا سبالو ناب سياتل كم تخلون تايلو كاب عدو شريلانكا زبال عادي شريلانكا زبال هاجرالو كاب شريلانكا مسيو كندي كيف يلبلنا مسكرنتو شو $10 داخلك فيزا ركب فيزا شو عتش خفيلة أتي سياتل مسأته أب إيربورت توم أوفيسرات حزومني ترى أيوة فيزا فورجيد فيزا شو عتش حكومة خفيلة طوي فيزا بري لخ كاتو عميو أي فالون ترى أيوة زي فورجيديو تايدا خونا لك تسأل لك نابتنا هنا بيت ما أستم سيوم يمهتس تأثيرو بيت خسيان سيرفيس لنا شو ما أنت سيرفيس لنا سنبتن قدام حموش قدام 3 ما سنبت يمت ساتف تاريخو أبوشتو حيزو يتصلي أبتي شرشي ساتف قويتا تقبل تباهيلو قويتا تقبلو شمون تورحي ودموز برغيرنايو دحر شمون تورحي أتأميقنايو مسطمقنايو تي جاج فراداي نعد خات كيدا لكالو فريدو نعدو خيدو نشيلان كامل يسمو دحر شمون تورحي دحر كاو صحيف لنا دحر توسن أوارح صحيفو نحن تخبتم فولنتر نحن صحيف الله أمريكاويت سمعون باريلو حجي እግዚአብሔር عب ነገር تقبر عليكم مسكرلكم انا شوعت شحات فيه تساقي اب امريكا تاثيره انت هونه ግን كسيبه مصي يسوس زبلو دما ጎይታ تقبله مصي حجي دما ክትحጎሱ اب شريلانكا ቤተክርስቲያን መስሪቴ ፓስተር ኮይነ ለኹ ክብርን እግዚአብሔር ይሁን شوعت شحات خسيره تاثيره دبلكوس لك እግዚአብሔር ኢየሱስ ክረክብ ገርኒ እንደገና ደግሞ አብዓደይ ከደማ ቤተክርስቲያን መስሪቴ አው ድማ ፓስተር ኮይም እታና ሃና ቮለንተሪ ልዕሊ 140 ገለን ዝኾኑ ፓስተራትዮም ዘለውና ካብ ተፈላለዩ ገንዘብ ነው ዋጽኢላ ታሰቤት ካብ ቸርቻ ከምዝናትኩም ቸርች ከምናና ቸርች ካብትናታ ፋንድሬዝ ጌራ ሓውና ጎይታ ተቀቢሉ ክበጽሐ ነታ ቤተክርስቲያን ክሕግዜ ንፋዓትዮም ከአሜሪካን ገንዘብ አዋጽዮም ካብ ቸርች ታሰቤቲ ኦል ዘ ዌይ ካብ ሲያትል ሽሪላንካ ከይዳ ክትሪዮታና ሃና ቮለንተሪ ከይዳ ሪአ ዑደት ጌራ ሁሉ ድማ مسكرنا تجاهلنا مسيا. سلازم تاينا نقول إحنا the mission working in our backyard. حجي تيو قدم أمريكا ويان ميشنر بمسداد تعميات في النيرة. لو مجن عالم نابانا مسيا. ناب كندا أتيا. ناب أمريكا أتيا. ناب أوروبا ماتيوم. كملوا عالم أبزيم. قدم ميشنر بمسداد يو زفلت أنيرة على أمريكا. حجي كن تغيريو. أتوم سبات نابانا مسيا. نعوم نؤمنهم. الصوم كان عدهم كيدهم وجيل صوبكم. نهزبهم يبصحوا نعبرته سويهم بصحوا
ኣሜን ተሰምዕዋተይ ስለዚህ እግዚአብሔር ስሙ ተባረኸ ይሁን እዚ ድማ ፍረ ንኣምላኽ ክብሪ ይሁን ንጎይታ ክብሪ ዝህብ ዘለኹ እዛ ቤተ ክርስቲያን ድማ ፍርያ እዩ ኣብዚ ምስ መጻኹ እቲ ጉዳይ ተኸፊትለይ እግዚአብሔር ተመስገነ ይሁን ካብዚ መስከድኩ እታ ማእሰርቲ ኣገልግሎት ባዕለይ ኣትያ መጀመርያ እግዚአብሔር ይባረኽ በታናይ ቦርደር ናይ ወረቀት ምኽንያት ሸዓ ዝረኣኽዋ እግዚአብሔር ከኣታ ምኽንያት ሸዓ ከፊትዋ ክብርን እግዚአብሔር ክሳብ ሕጂ ድማ ትቕፅላላ ኢየሱስ ጎይታ ኣሜን ተሰምዕዋተይ ስለዚህ እንታይ ኣኽብለኩም ደልየ ነጥበይ ብርሃን ዓለም ኢና ዝብል ዘለኹ እግዚአብሔር ብርሃን ዓለም ይኹም ይብለና ዘሎ በይናይ ብርሃን ትኸውን ኣምላኽ ሰናይ ዝፈልጠሎ እግዚአብሔር መንገድታት ከፍተልኩም ይኹን በይናይ ክትጥቀመልኩም ሆምለስ ኣገልግሎት ድዩ ቤት ማእሰርቲ ድዩ ቤት ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ድዩ ድኻታት ምዕዳል ድዩ ኣብ ስትሪት ዘለዉ ሰባት ምብፃሕ ድዩ ቤተ ክርስቲያን ኣገልግሎት ብዙሕ ግዜ ኣብዚ መድረኽ እዩ ዝመስለና ንሕና ኣገልግሎት ግን ኣብቲ ደገ እዩ ዘሎ ኣሕዋተይ ኣገልግሎት ኣብቲ ስራሕ ኣብ ደገ እዩ ዘሎ ዕዮ ኣብቲ ደገ እዩ ዘሎ ኣሕዋተይ ኣብዚ ዳደይ ንዕጠቕ ኢና ዘለና ንምሃር ተዓጢቕና ኢና ንኸይድ እምበር ስራሕ ኣብ ደገ እዩ ዘሎ ሆምወርክና ኣብ ደገ እዩ ዘሎ ኣብዚ ትሬን ኢና ንኸውን ኣብዚ ኢኩብ ኢና ንኸውን ኣብዚ ንዕጠቕ ኢና ኣብዚ ተዓጢቕና ድማ ስራሕ ኣብ ያለኩም ኣብ ደገ እዩ ዘሎ ስራሕ ስለዚ ይዕንትና ይከፈት ህዝቢ ኣምላኽ يعنتهم يكفت حزب أملاك بونات يزبلوكم እግዚአብሔር ኣብ ህይወትኩም ክገብሮ ዘሊ ነገር እዚ ትፈልጡ ዲኹም ሓደ ዋና ታኮማ ኸይድ ከለኹ ካብ ገዛይኒ ታኮማ 110 ማይል ምናልባት በዝናታትኩም 110 ማለት ኦልሞስት ካብ ሲያትን ቫንኩቨር ማለት እዩ ኸይድ ከለኹ ናብኡ ምሸት ክመጽ ከለኹ 10 ፈራን 11 መጽሞ እናተሓጎስኩ 50 ሰብ ተቀቢሎም መጹ 45 80 ሰብ 90 ሰብ ኣብ ሓደ ሰንበት ዳይ ሕጎሱ ጎይታ ናብ ዝምድር ዘምጻኻ ንስተመስገን ንህዝበይን ካብ ህዝበይን ወጻእ ንበረኸት ክኸውን ኢኻ ፀዊዕኻኒ ብርሃን ኢኻ ፀዊዕኻኒ ምክንያቱ እግዚአብሔር ብርሃን ክንከውን ፀዊዕና ኣሕዋተይ ጨው ክንከውን ፀዊዕና ኣሕዋተይ ንሕና ግን ከምኡ ገዲፍና ኣብ ጥጥቆቕሎ ንባኣስ እዚኣ ሓንኩ ኢልኒ ንዓይ እኳ ሰላም ዘይበለንሎም መዓንቲ ኣታታ ሰላም ኣባሃሉስ እንታይ ኣኸ ከመይ ከሎም መዓንቲ ይርኢኒ ከመይ ገይሩ እዩ ኸጠሚትኒ ብከምዚ ድባኣስ ሰባት ኣለዎ ቤተ ክርስቲያን እንታይ ኢኸ ንዓይ ሰላም ዝበለን ሰጊር ንኸይዱ نعي كاي ريتنن نعي كاي بصحنن نعي كاي تدوللين نحنا بكمزينا نحلفو ويتاغن عالم تطفى الله يزبلنا we are living in the dying world corrupted ሆነ ተወልድና ለና ዓለም እንዳመተ ዲያተ ለሐዋተይ نحنا ግን ትብርሃን ሐቢናዮ እቲ ጨው ሐቢናዮ ጨው ይኹም እንዳበለና ብርሃን ይኹም እንዳበለና አምና ሓድሕና ግን ምጽዋር ሲና ሐዋተይ ካብዚ የውጻና ጎይታ ካብዚ የውጻና ሐዋተይ ካብዚ የውጻና ሐዋተይ ራእይኹም ክተፍሕ ኣብዚ ኸናዳ ብዙሕ ስራሕ ኣለኩም ሐዋተይ እግዚአብሔር ኣብ ምድር ዝስራሕ ኣለኩም ንህዝብናን ካብ ህዝብናን ሓሊፍኩም ንበረኸት ክትኮኑ ኢኹም እግዚአብሔር እሙን እዩ ብርሃን ኢኹም ኣሜን ዶ ሰምዕ ሳልሳይ ኣምባሳደራት ክርስቶስ ኢኹም ከላይ ቆሮንጦስ ኩልኩም ክፈቱ ሕጂ ካብ ማቴዎስ ኣብ ፅኤን ኣብ ቆሮንጦስ ከወስደኩም እየ ከላይ ቆሮንጦስ 5:18 ክሳብ 20 ኣምባሳደራት ክርስቶስ ኢና ክብርን እግዚአብሔር ይኹን ሳልሳይ ነጥበይ ኣምባሳደራት ኢና ነዚ ድማ እግዚአብሔር አምላኽና ተመስገነ ይሁን ጎይታ ኢየሱስ ኣብቲ ቃሉ ሐዋርያ ጳውሎስ ክዛረበና ከሎ ድማ ከም ዝብለና ደስ ትብል ቃል ያዝያ ኣብ 10 ጀሚርና ወይ ካብ 18 ከምብቦት ሓሳብ ክርዳኩም እዚ ሁሉን ካብቲ ባዕሉ ብክርስቶስ ተዓረቀና ኣገልግሎት ዕርቅውን ዝሃበና ኣምላኽ እዩ ማለት ኣምላኽና ዓለም ምስ ርእሱ ክዓርቃ ከሎስ ኣብ ክርስቶስ ነበረ እሞ በደሎም ይሓዘሎምን ኣባናኻ እንታይ ኣንበረ ቃል ዕርቂ ኣንበረ ስለዚ ንሕና ኣብ ክንዲ ክርስቶስ ልኡኻት ኢና እሞ ኣምላኽ በኣና ገይሩ ይምዕድ ኣሎ ንሕና ብኡ ጽድቂ ኣምላኽ ምንቲ ክንከውን ነቲ ሓጢኣት ዘይፈለጠ ኣብ ክንዳና ሓጢኣት ገበሮ ምስ ኣምላኽ ተዓረቑ እናበልና ኣብ ክንዲ ክርስቶስ ኮይና እንታይ ንገብረኩም ኣለና ንልምነኩም ኣለና ሕጂ እታ ልኡኻት ትብል ኣብ ናይ እንግሊዝኛ ካብኣታ ኣምባሳደራት ትብል we are the ambassadors of Christ ትብል تا لوخات تبل دلاقال تا امباسادرات تبل دلاقال لوخات يلوم ابوتاتنا ابتغنيا قميطوما لوخ امباسادر يو سلازي نخنفلط كتعمنا ان امباسادر نبلنا مالت ينبر تانا انغزنيا قال نتقم زلا نبر لوخات مالتنا نحنا لوخاتنا بلالو نحنا انا كريستوس امباسادراتنا يذبل الحواتي مبار امباسادراتنا نحنا حوي امباسادر ناي فانكوفرن كبابيان غيركم الله እግዚአብሔር ባራ ገሊሆም ናይ ሰሪሆም ገሊሆም ናይ ባርናቤሆም ገሊሆም ናይ ኒው መንስተሪሆም ገሊሆም ናይ ቫንኩቨር ይሆም ገሊሆም ድማ ናይ አምስፎርድ ይሆም ናይ ኩሉ አምባሳደራት ሸይምኩም አለ ተሸይምኩም አለሁም አሜን ተሰማህ ሐዋቴ ተሸይምኩም አለሁም እግዚአብሔር ባራ ጎይታን አሃትኩም ሸይምኩም አለ ክሪዮኩም ኮሎሲ አምባሳደራት እንታይ አምዘኩም ወኪላትዮም ሀገሬም ዝውክሉ
نهاجرهم وكيلهم يوم زقربوا حجي نعهدكم خريكم كلون أنا خرينا خلها وكيلنا حواتي ثلاثة وكلنا لنا نحنا أبكن كريستوس لوخاتنا أمه مسام لا تعارض دابلنا نمنكم علينا أمباسادر وكيليو كم وكيل الله حاوي حبتي لومي حدا كده أنت أنا نحسب أنا كنا برايك ما حيش متي أنا كوا صدراك حق زي متي أنا كوا دك أيك عبية متي صبوا سوق زي أبير دلينا كن قبرنا كنيو جنا لونا زي أبير أجندا كنيو جنا أمباسادر يخا حفتي أمباسادر يخا إكزيابير شاميكم يدلو كم أمباسادر تملالو صعواتي أمباسادر أجيكم وكيل منجست أملاخ وكيل كريستوس ماني سخاتكم يخم أنا ثلاثة كم وكيل لورس معنا له إكزيابير نعهدكم سي وكيلني إكزيابير وكيل أساس دلو خلكم نتحاسوا أبتعتوا بصراح زغون عين صراح يكون صريت يكون بيت صحفة يكون مهندسنا يكون زغون عين صراح أقول سخا وكيل كريستوس يخا وكيل يخا إكزيابير أملاخنا وكيلي لنا الحواتي كم وكيل الدماء إكزيابير أملاخنا خنا قلقلوا لنا مغنياتو إكزيابير تصويعنا له إكزيابير كاني انت عيرنا ذلو وكيلات كنكون كان دم أمباسادر تالو ملقت له حدا أمباسادر ملقت له دبلوماساوي ركب محبراوي قطباوي بوليتيكاوي مستعد متصهاجر زمدنا يدفتر مغنياتو تلاقيو ملقت له أنا نصوم كأملاقت لنا سبات مس أملاق تعارضوا زبل ملاقتي سبات مس أملاق تراخوا زبل ملاقتي سبات مس أملاق كتعارضوا دم ملاقت لنا لو من ملاقتنا قويتها يخون فيليبوس دم أب سماريا خير كريستوس سبق اللهم كريستوس نسكوا اللهم يهواتي إكزيابير أملاق مسكن قالنا بمتصلاي قالنا بمسكار إكزيابير أملاقنا تمسكن يهون حجون نحنا أمباسادراتنا قويتاينا أمباسادر وكيليو أمباسادر ما ملاقت له ملقت لكم هواتي جالي تخيدوا زي ملقتي كم زي بالكم كونكم عايتم برو أبزام بزيس ملقت لكم نسعدوا ملقت لكم نسلمت ملقت لكم نبيج أتصل ملقت لكم نحبش ملقت لكم دخل ملقت دخون هي بكم قالوا بنا تدري لكم إكزيابير أوجتكم زلوا ملقت عاب نجاريو نزيبكم زلوا جنات تعاملوا حواتي إكزيابير أملاخنا يمسكن أمباسادراتكم يلنا له كم أمباسادر دو نكسر أصلنا أمباسادر كاري دم تالو علامة له بعد علامة تزمت علامة يقبري ها ناتاتكم أمباسادرات ناي أبانتوريم دهلو مبزحتهم مسني ها أنتوريم دهلو دبزحو ناي أوتوا نحنا واشنطن دي سي ناتاتكم لما أب أوتوا زياتهم تام قبل تلالكم من مستمزمتهم علامات يكايديو مستمزمتهم هجرات علامة اللوم مدب اللوم نحن هذا ما خمنا إكزيابير حزبي مدبنا خنقبر على حواتي علامنا خنقبر على إكزيابير سمو تبارك يكون لومي ملقت لنا علامة لنا وكلنا لنا صلكم ما يتملال صحواتي إكزيابير كحج تباب لنا أما أبزاختهم أبزاقر تبل صلكم بدنقة أي متصاهم إكزيابير أجندة له إكزيابير علامة له أبي وت علامة له اسكبل حواتي أنا أو مدري اسكبلو أنا برهان علم اسكبلو إكزيابير برهان تعومكم كون صويعنا يو إكزيابير كأمدكم كأسب كبوكمي سب نحن صميكم سب كبوكمي قدنا يرتاوي تبولون إكزيابير سبها بنبولو أما عندك سمع حواتي سبي دليو إكزيابير عينا عليت مهانو إكزيابير سبي كبوكم كبرنا إكزيابير هون إيسوس قويتايو كبرنا أملاق هون سلازي بكريستوس نحن انتينا تلكم لي أمباسادراتنا إكزيابير مسكن سلازي كم دك إكزيابير ما بزو قداي زخن ملالس قويتات سقاب زحلنا أمباسادر كوينا دما نظام درزي أجاوكن كون حواتي إكزيابير نزيبكم زلوا دما لوخات وكيلات مخانكم تفلتكم كم نحن أكو أمباسادر مخانا فليت ناس أمباسادرات مخانا كون رسعنا ترى سبينا نوصل أمباسادر حدا جزينا جريم الله نجلس بعد تايليم الله حدا وانات ناي دوبو كوريا أم بريزيدنت ناب واشنطن دي سي عدس قبر مسيا تا أمباسادر جن علامه وكلون أزر السعينيرو صخيرو وعيلو شعو زينا أنا سمعي بعليهم سينين دم ضربون ورشعو تايلهم سبيت بريزيدنت خاب هاجر تمس خاب هاجر كوريا ن واشنطن دي سي تمس سبايك قبلايت مدب نيرو مهنياتهم أمباسادرات من بريزيدنت تمسولو أمباسادريو من كينو حيز قبل قبلات قباقل صخيرو مسبولوا فايري لي اللو خبك أبتي بورت مدرسة فايري لك اللو قد كاون كري عيدلي زينا كله قالي أبلهم أمباسادر
ناي دوب كوريا دما فاير تبايو انتي كوينو سخيرو صنيحو بريزيدنت قبل زغبو بعجب قبل زغبو سامسته فاير تبايو غنا غصونا راتنا بير بورت كلهم فاير إليه فعاد نديم كاصعدو نتازينا متعللاف غزيت وصل لهم لا باخلا ابير بورت بزصحت فاير إلاتو اي قبلني نسو هاغرو يوكلني حقي زحفر يجيب معناته نعم بريزيدنتو ذاكل قبل زغبو سخيرو داوعيلو امباسادر وكيل كون ايكن كوكل ايكن يحواتي نحنا دما حدا غزي خومينا نخون امباسادر تخم دابل الناس كنጫጫቅ نوعل كنباس نوعل كنفلالاي نوعل كنصلا نوعل كنمعال نوعل እግዚአብሔር امباسادرات ግን ከወኪላቲና አንከይደለ አሜን ደሰም ወኪል አብኮም ያቱን ሰኺሩ ስለጸንሐ ፋየር ክባል ናይ ግድነት እዩ ንፕሬዝዳንት ናይ ሃገሩ አኽቢሩን በስነ ስርዓት ክቅበል ዝግቦ እንተዳ መሰሰት ይውዒሉ ክቅበል ዘይክእል ክኢሉ ስራሕ ውክልና ክግደፍ ናይ ግድነት እዩ ሃገሩ ከምኡ ኣይላኣኸቶን ማለት እዩ أنا نسخاتكم إنما قويتا وكيلكم النابلنا أبديتكم نقرات كن وركب يبلنا أبديتكم نقرات كن وعلي يبلنا بيت خسيان كنا ناخس أحوات كنا باس نقرات كنا قفح زي كونس وكيل يمون عم بصدر صراح صريحي ملقت اللني ملقت بصرات ملقت متعاملك تعارقوا ملقت مسك زيابير تعارق يا زبل هو تيك قلقلي بنفس ما خوات سنكاتوني أمين رخصة محوادي أبزينا مخنياتو كمتي حدا جزيد بلو حدا جزيد سزا نسرسي كم دوره خوينا نسري تفلتوا أخهم نسر ماله ذا إيجل نبلان إحنا نسر نبلا بتجينا إيجل دبلوا انتهى كوينا حدا جزيد نسرسي كم دوره صيدا بك أخذ كم دوره تغينيرا كيف لا نسر مهانا ويو نسر ما ناي عواف انت أتبهال كان نجستيا إيجل is the king of birds دبال كاب كلن دبرة يعواف تاريخهم نجوسن من ياتبال نسريا النسري ذو متشافيلا نسري معت ملك تزلوي حج انت إلى دحر ويحكي زي قلنا زان نسر خمدره تخيل أما ودعتها جن فليتا لا كان كدره يكون نسري إلى كتنفر جميرة نسر مخانة تردي وارما لعلي كت جميرة صراحنا نسر ما هتقبل جميرة دتوسنا عمت جن حزينوا دوره خينا برنبيره نسر خناسي نقصت خناسي نقص خناسي سي مسدره كم دوره هم مالس نحن هذا ما أمباسادرات كنسنا ناي كروسوس أمباسادرات كنسنا ناي كروسوس لوخات كنسنا أبزيت كم نجار كل النبلي لهم دوره نسر خناسنا لك هم دوره يوت نكاساسينا أمباسادرات كنسنا وكيلات كلنا ملك تخلنا وكلنا تقبلنا خلنا سبع لا ما خلنا إكزيابير ملك تجيبنا خلاص أبزيت كم نجار كنوعل فقد أملاخ يكون أمين رسماتي أنا أمباسادر يسكبولو أنا أمباسادر ناي كروسوس يسكبولو مغنياتو أمباسادر أبزيت كم نجار يوعني إتان نسرت كوني نير وامبر دروخت كوني نبرا دروخم نسري فلليان معاتي كم خد كوني نبرا هذا جزين إحنا ما بوزيشننا أب كروسوس الناس زي مفلاتنا كم يخوني كن أمباسادراتنا ربعي بكروسوس عارتينا أمين رسمع بكروسوس كعسارتينا زغلوا هنقبر كزخلنا حيل له أولو زبولك على له بتحيل ذهب إن كروسوس نخلوا انتهي جوري خوله أمين رسمعواتي حجد ما بناهنا فلتات كنا نوكل بناهنا حيلي كنا نوكل بناهنا تمكروي كنا نوكل أمنتنا خم تزمر تخزمرو صنحي أبتقولوا زخل قويتاي أبتقولوا زخل قويتاي سلازي ترى بعيد ما بكروسوس عارتينا نزي قال زي أبيهر أبرومين تايلنا له شو ما أنت ثلاثة شو عتن كنقروكم بزخلوا بتزفكرنا أصبيقنا تاين قبرنا سعرينا يهواتي أب كريستنا هيوتنا تزعابي نجر كنا اليوم كنفلتون زقب عنا انتهي تدالكمني سعرت مخاناي حجي ما اتذكر مكم دلو ما زيو كابتعب عالم زلوس مساعدكم زلو يعبيو هاللويا سلازل ما سعرتيهم حواتي انا نسخاتكم سعرتينا اكزيابير مسانايو تقول ازغل املاح مسانايو سعرتينا حواتي نمن حزنا نكريستوس حزنا نقويتا حزنا زقت اما تقطمكم سعرتيهم أبز مدرسي فتنا خمسي بيتخسيان فتنا تحلف تغليا والكسبات فتنا حال فوليوم عقلت فتنا حال فوليوم انت خونا جن أب علم صوب لكم جنا خي عجهم أنا علم سعيرة يا يمو نسخاتكم نماك السعر وايهم آمين زيابير سعرتينا جيت صوعنا لومون بيتخسيان نزحله في قلتش عمد بزح بده تحلفه بيتخسيان بزح سقاين فتنا نحلفانا سعري تاجن
دقيتا سيول دما كحيلوان يوم سلامنتاي كريستوس عاري بيت خسيان كتفا صلاي بوزح المس بيت خسيان بوزح فتنا تحلف زقرمكم من بيت خسيان دق على ساملي ابز عد دما كم تمال بقولكم دما قليل قالسي يكون زلنا ابزي زوبازي كبي زغونه منفزالو كنا يسوع كابو عبي زفانو سيطان تزرق حكوا اتي سعر غويتا غن مسانالو نا يهودا انبسا مسانالو اتي خب كم ديلوني يوحنس اتي نا يهودا انبسا نتما حتم دما خفضحو نسو سعير لو بلني اتي نا يهودا انبسا حجون مسحاتكم يحواتي اتي سعر مسحاتكم يحواتي كم امباسادرات كوينا كم برهان كوينا كم جو كوينا نوصخ لنا سعر ما مسانالو السعر مسانالو غول حواتي سعر مساخم يزلو مخنياتو بلوني اب زخونه منقدي اغزيابير حيل لبنا اب هيوتكم كلهم ريخم ولكم انا اب هيوتي ري يلو اغزيابير سعري مخنياتو ابت زي كال زت حسنا نت زي كال زسغرنا نت زي كال زت حسنا اغزيابير حجون ابنيزريو كسباب زمريحكم الله بحج زلو غعزهم ما مرحكم امين رسمعوتي بحج زلو غعزهم كمرحكم اغزيابير املاخنا اموني تمال زمرحكم غويتا حجونكم مرحكم تمال سعر غويتا حجن مخسعر كسعريو امين دوني سلازي اب زمن علمنا حواتي كريستيان سعاريو سلامنتاي غويتا مسانالو بيت كريستيان بزح لعلن تحتن حليفا زعما حبر زياون كم تزبلكم تابسياتل دلا بيت كريستيانو بزح قلطمطم حليفنا امول عالم زلو بزح قلطمطم حليفنا دمت زلو سمون حجي اخيبا لنا نحنا حبره ابيات كريستيانات لعلي 10 ابيات كريستيانات كنكبينا اب بوسطن ماساتشوستس لعلي 10 عام صن حبرت علينا بسمين امريكا بزح غزي نريون تايو ابت حبرت برخت الله صلا احمد صخلكوا حيل خبنا خلو يا نري كنحبر كلنا عب نغري حبرتن فقرن كاز مسلو يلن حواتي حدا خنكم كلا يصبق زي ابي ريدينا لعلي 10 قال ابيات كريستيانات حجي زمزلو سمون كرخبينا اب بوسطن ماساتشوستس انتايزي حدنتي بنا حيل بنا ساعات بخنا نفلت تحدنت حدا يدليو تحدنت حدا خدقاقف كله تحنت محبر تحوابي راح تعيك الله دما اغزيابير يسرع واتي كبرن اغزيابير يكون اغزيابير تاريخنا زقيرو زلو دما حجي اب تاريخنا ايرتراوين ابيات كريستيانات غصو اغزيابير مليسلو نحدنت مليسلو نفور مليسلو نعوت مليسلو نحدنت مليسلو اب كله تحبرت يدل يالو حجي فقري يمصالو اغزيابير يبارك مفل لاي وجد يبلالو سبحج زمننا كوكبتان انبطان زبلو اغزيابير يخلصنالو اغزيابير يخلصكم الله حواتي اغزيابير كاسيو اغزيابير سعاريو نزي تردينا نفقرن حدنتن دما دوك نبل غويتا صغاب زحالنا مغنياتو بيت خسيان سعاريتيا انا نساتكم سعارتينا نتوم حلقنتن سلطاناتن اصوارم غفيفو دما بغلص انتاي غبروم استحفروم قولس يخلت 14 سلازي إذا سعرت مغنى دم خردنا له حويد ليني حفتيت لينيا النابلكم دما النات حبابركم لبهم النات قداتمه فقرهم النات قداتمه نحرركم النات تصاوركم نذا ختما نذا هاجر ورسوا حواتي እግዚአብሔር ዙረስ አለካ ይልዎም ዙረስ አለካ ገና ዙረስ አለ ይልወሎ ዙረስ ነገር አለኩም ሰዓር ዝሆነ ጎይታ አቅንሁን ኮጽ ተስፋ ከይቆረጽኩም ሕጁን እግዚአብሔር ክረዳኩም ምስና ይዝንማ በአካል مرخابكم كم زحجي كنقرنا صنح عنتو يا متن بهتا حجون بأكل مرخابكم أقداسيو كان إحنا أبا أمريكان كالوتن باسرات نصنعو ذلنا أبدنا كوبير جزية زجر موكم يو بأكل زي مرخاب بزحات أبيات خسيانات دخيمة نالوا بزحات أقل قلت خيتر في دخيمة مالو حجي صلاقي بحدوغن كوق عدل البيت خسيان دليلو بحدوغن دما نبعبي نقر جزي أبير كتوات دليلو يزمسل سلازم تأخذ لكم دليل بذكاء لكم من قدر ما بأكل من رخاب دما أيتقعد صخرين جزي أبيرون مثلنا إذا ما تحققات زلون ما تقتلوا دفرات كاين هون تحقق دما زبلنا من قستنا دما تما عزيزنا نخيد أمين رسم عواتي أبزل لنا يا مالك صخرين جزي أبيرون سلازم تبقى أكل من رخابكم قدلوا مغنياتو بأكل أبترخوا من جزي دما بزح صراحة صرحهم جزي أبير كأسعات مخانكم كريكم حمشينا موداتان جزي أبير فواسينا جزي أبير فوس زبيو أمين رسمع سلذي شويهم كابلنا برهانهم كابلنا سعرتهم كابلنا أمباسادراتهم كابلنا دما إكزيابير فواسينايو منفساو حمامنا يفوس سجانا هاي فوس
كابت خامنا دما يبرتع እግዚአብሔር ኣብ ዘጻት ክዛረብ ከሎ ታይሉ ኣነ እግዚአብሔር ኣምላካ ፈዋሲኻ ኣምላኸ እቲ ናብ ግብፃውያን ዝመጽእ ሕማም ድማ ናባኻ ኣይክቐርብን እዩ ኣምቢልኩም ኣለኹም ዚኣ ዘጻት 15:26 ኣነ ፈዋሲኻ እግዚአብሔር ዝበሎ እግዚአብሔር ካ ፈዋሲና እዩ ነዚ ክልተ ዓመት ዝነበረ ቻሌንጅ እግዚአብሔር ኣብ ዘብጽሐና ስሙ ይባረኽ አሜን ደሰምዕዋተይ እግዚአብሔር ኣብ ዘብጽሕና ፈዋሲና ስለዝኾነ እዩ እግዚአብሔር ሓላዊና ስለዝኾነ እዩ እግዚአብሔር ፈዋሲና ስለዝኾነ እዩ እግዚአብሔር ረዳኢና ስለዝኾነ እዩ ብርሃና ብርታዕ ይኮነን ብኸምትን ከምትን ኣይኮነን እቲ ንእስራኤል ዝሕሉ ኣይተኸስን እዩ አሜን ደሰምዕ እግዚአብሔር ፈዋሲና እዩ ሎሚ ልብኹም ዝተፈላለየ ነገራት ዝተሰብረ ሰባት ተሊኹም ድማ እግዚአብሔር ፈዋሲኹም እግዚአብሔር ነቶም ልቦም ተሰብሩ ድማ ይዝንኖም እዩ መዝሙር ዳዊት 147 ፍቅዲ 3 ሪኢኹም ኣለኹም እግዚአብሔር ልቦም ተሰብሩ ሰባት አለው ሎሚ ምናልባት ልብኹም ተሰበርኩም ሰባት ብኹነታት በደቀ ሰባት ክትሉ ትኸዲኹም አጀኹም ልብኹም ይፈውስ ልብኹም ዝሓዘነ ሰባት ክትሉ ትኸዲኹም በሰባት ዝሓዘንኩም ክትሉ ትኸዲኹም ብኹነታት ዝሓዘንኩም ክትሉ ትኸዲኹም እግዚአብሔር ግና ፈዋሲኹም እዩ ትዝዓበየ ናይ ልብ ፈውሲ እግዚአብሔር ይድህብ ሕዋተይ ልብኹም ዝሓዘነ ልብኹም ድሓዘነ ልብኹም ተጎደ ልብኹም ዝጓየ ሰባት ክትሉ ትኸዲኹም ብዝተፈላለየ ምኽንያት እግዚአብሔር ግን ፈዋሲኹም እዩ ዘይቲ ይሰድድ ምጽናዕ ይህብ እግዚአብሔር ዝገርመኩም እግዚአብሔር ፈዋሲና እዩ ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ጓሂ ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ፈተና ሓሊቡ ዘጸናንዕ ድፍውስ ጎይታ እዩ ልብኻ ክስበር ከሎ ደው ዘብለካ ጎይታ ዶ ይኮነ ይሕዋተይ እግዚአብሔር ካብ ዛዕቢ ዘሎ ልብኻ ክስበር ከሎ ከቢድ እዩ ልብኻ ሓዝን ከሎ ልብኻ ክስበር ከለኻ ቀሊል ኣይኮነን እግዚአብሔር ግን ፈዋሲና እዩ እግዚአብሔር ፈዋሲና ሕዋተይ ኩላህና ብተፈላለየ ዝሓለፍና ህዝቢና እግዚአብሔር ግን ፈዋሲና እዩ አሜን ደሰምዕ ሕጂውን እግዚአብሔር ኣብ ህይወትኩም ፈዋሲ እዩ እግዚአብሔር ፈዋሲና እዩ ዳዊት ከምኡ ደይበለን ነፍሰይን እግዚአብሔር ባርኺ ነቲ ሰናይ ተገብረልካ ኣይትረስዒ ንሱ ንኩሉ ሕማም ክዝፈውስ ንህይወትካ ካብ ጥፋት ድማ ዝብጀዋ ንእስነትክ ድማ ከም ንስር እንታይ ዝገብር ዝሕድስ ሎሚ ሓድሰኩም ኣሕዋተይ ናይ ተሓድሶ ግዜ ይኹነልኩም ናይ ምጽናዕ ግዜ ይኹነልኩም ናይ ፈውሲ ግዜ ይኹነልኩም እግዚአብሔር ናይ ሪቫይቫል ግዜ ይግበረልኩም መንፈስኩም ይተሓደስ ውሽጥኩም ይተሓደስ ውሽጥኩም ይፈወስ ኣሕዋተይ ምክንያቱ ጥዒና ክንመላለስ መንፈሳዊ ምጥዓይ ከልወና መንፈሳዊ ህይወትና እናተፈወሰ ክመጽእ ኣሕዋተይ እናተፈወስና ንመጽእ እናተበራበርና ንመጽእ ንህዝብና ኮይና ንኻልኦት ዓሌታት ክንከውን ምንቲ ከም ተቓልኹ ክንከውን እግዚአብሔር ደለና ስለዚ እግዚአብሔር ሕጂውን ፈዋሲና እዩ ሕጂውን ሰዓርቲና ኣሕዋተይ ሕጂውን ብክርስቶስ ተሓስቲና እግዚአብሔር ካብቲ ኣብ ዓለም ዘሎ ምሳና ዘሎ ይዓቢ እግዚአብሔር በክርስቶስ ኢየሱስ እንሆ ፈዋሲና እዩ ንሱ ድማ ረዳኢና እዩ ንሱ ክረዳእና ድማ እሙን እዩ ክብርን እግዚአብሔር ይኹን ሓፍ ክንብል ኢና ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ እስኪ ክንጽልይና ኣሕዋተይ ሕጂ እግዚአብሔር ስሙ ይባረኽ እግዚአብሔር ስሙ ይባረኽ ሃሌሉያ ሃሌሉያ ምናልባት ጎይታ ኢየሱስ ዘይተቀበልኩም ሰባት እንተሊኹም ዕድል ክቤ ምናልባት ጎይታ ኢየሱስ ዘይተቀበለ ሰብ ተዳላ ሓደ ነፍስ እንተኾነ እኳ ሎማዓንቲ ውሳኔ ዘይወሰንኩም ሰባት እንተሊኹም እግዚአብሔር ይመስገን ዕድል ክቤ ምናልባት ጎይታ ኢየሱስ ዘይተቀበሎ ሓደ ሰብ ተኾነ እኳ ቅድሚ ሕጂ መጽእ ውሳኔ ወሰንኩን ሕጂ ግን መዓልቲ ምድሓነያ ሎማዓንቲ ክውስን የትብሉ ሰባት ተሊኹም ንምልክት ኢድኩም ሓፋብሉ ክብርን እግዚአብሔር ይኹን መናሎን ጎይታ ኢየሱስ ቅበል ደሊ ኢየሱስ ጎይታ እዩ መናሎን ጎይታ ቅበል ደሊ ኩልኩም ጎይታ ተቀበልኩም ኢኹም ስለዚ ብዙሕ ስራሕ ኣለኩም ማለት እዩ ብዙሓት ኣየምፃና ሎሚ ኣሕዋተይ ዝድሕሉ ሰባት ኣብ ኣብያተ ክርስቲያናትና ከም ዝግባእ ዘይንርኢ ዘለና እግዚአብሔር ምርኮና ይምለስ እስኪ እግዚአብሔር ምርኮ ይምለስ በሉ ኣሕዋተይ እግዚአብሔር ሕድሰኒ እስከ ንበሉ ኣሕዋተይ እግዚአብሔር ምርኮ ይምለስ እስከ ንበሉ ኣሕዋተይ እግዚአብሔር ናይ ሓቂ ኣምባሳደራት ይኹም ኢልና ኣሕዋተይ እስኪ ከም ዝጸለናዮ ከም ተማሃርና ሎሚ ኣምባሳደር ኮይነ ክርከብ ጽልይ ኣለኹ በሉ ኣምባሳደራት ክንከውን ወኪላት ኮይና ክንርከብ መልእኽትና ክነመሓላልፍ እግዚአብሔር ጸጉ የብዝሓልና የዳውኩም ዘርግሑን ጽልይና እግዚአብሔር ከከም ዘድልየና ክባርኸና እዩ ሃሌሉያ እስከ ጸልዩን ሕደ ደቃይቕ እግዚአብሔር ይባረኽ ጸልዩ እስከ ኣፍኩም ከፊትኩም ወይታ በቲ ተዛረበኩም መንገድ እስከ ጸልዩ ሃሌሉያ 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 እግዚአብሔር ስሙ ይባረኽ ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ
ስሙ ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ እስከ ጸልዩ ሕዋተይ እስከ ጸልዩ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ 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 ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ይባረክ በተተዛረበና ነገር እስከ ሕዋተይ እግዚአብሔር ኣብ ህይወትና ዘመን በተተዛሪብና ዘሎ ክንነብር ከም ትስል ደለና ክንከውን እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ አጅኹም ጸልዩ ጸልዩ እስከ እግዚአብሔር ይባረክ ጎይታ ኣብ ህይወተይ ከም ቃልካ ጨውን ብርሃንን ኮይነ ክርከብ ሰዓሪ ኮይነ ክወፅእ እግዚአብሔር ይመስገን አምባሳደር ኮይነ ክርከብ ናይ ክርስቶስ ሃሌሉያ ሓግዘና ጎይታይ ረዳና እግዚአብሔር አቦሄ ሃሌሉያ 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 አጅኹም እስከ ጸልዩ ሕዋተይ እግዚአብሔር መመልሽ ይረዳና ሃሌሉያ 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 ስሙ ይባረክ እግዚአብሔር ይባረክ አጅኹም ኣብዚ ሸይምኩም አለው ጎይታ አምባሳደራትና ይዛ ምድር እዚ አገርኩም አለው እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ ስሙ ይባረክ ጸልዩ እስከ ሕዋተይ አጅኹም ሃሌሉያ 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 ጎይታ ይባርኩም ሃሌሉያ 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 አቦ እግዚአብሔር አቦይን አምላኬን ተባረክ አመስገን ጎይታዬን አምላኬን ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር አቦይን አምላኬን አቦ ሃሌሉያ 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 አቦ እግዚአብሔር አቦይን አምላኬን እግዚአብሔር አቦይን አምላኬን እግዚአብሔር አቦይ ለማን ክብር ጎይታዬን አምላኬን መመልሽ ካባረኮ ኢየሱስ ክርስቶስ ባረኮ አሜን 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 ኢንጂነር ዓለም ኣብዚ ክጽውዐ አቦና ኢንጂነር ዓለም ናብዚ ክመጽእ ክጽልየልና ክብርን እግዚአብሔር ይኹን ሃሌሉያ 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 አቦ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ ማይክ ሃብዎ ምናልባት አነ ዝሓዝክዎ ኢንጂነር ሃብዎ ማይክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ኢንጂነር የጸልየልና እግዚአብሔር ይባረክ say እግዚአብሔር ይመስገን say yes እግዚአብሔር አቦ ተመስገን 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 ኃያል አምላክ ይኻ ጎይታ ተባረክ ተመስገን ኩሉ ትኽእል አምላክ ኩሉ መደብካ እዩ ሰናይ ዝኾነ መደብካ እዩ እዙን እግዚአብሔር አቦ ለዛ ለዚያ ስለዘርአኸና ተመስገን ከምዚ ተአኪብና በሓባር ድማ ንዓኻ ክነምልኽ ዕድል ስለዝሃብካና ነዛ ቤት እዚኣ ድማ ስለዝኸፈትካያ ተመስገን ንብለካ ነዚ ሓውና ድማ ካብ ሲያትል ኣምፂኻ እዚ ኩሉ ዝፀበቐ ትምህርቲ ክበና ስለዝገበርካ ተመስገን ንብለካ ነፍሲ ወከፍ ኣብዚ ዘለና ባሪኽካና ኣለኻ እሞ ተመስገን ኢና ንብለካ እዚ ሰማዕናዮ ዘበለ ኩሉ ናትካ ቃል እዩ ጎይታይ የስ ናትካ እዩ ኩሉ ናትካ እዩ እግዚአብሔር አቦ መልእኽቲ ሂብካና ኣለኻ ነዚ ተቐቢልና ድማ ኣብ ተግባር ክነውዕሎ ሓይሊ ሃበና ጎይታይ ምሳናኹን ጎይታይ ምሳና ኢኻ እግዚአብሔር አቦ ተባረኽ ተመስገን እዚ ጊዜ ስለዝሃብካና ተመስገን በወድኻ ብኢየሱስ ስም አሜን